السلام علیکم۔ کینوا ایپلیکیشن اوپن کریسو۔ اڄ اساں ہک پوسٹر بݨیندے ہیں الیکشن دے اتے، کیونکہ الیکشن آوݨ والے ہن، ہر بندہ اپݨی پارٹی کوں بھرپور سپورٹ کرے اور نوجواناں کوں چاہیدے او سیاست وچ مداخلت کرن۔ اچھا، اتھاں تساں سرچ کریسو الیکشن۔ کینوا پرو تے تساں پہلے کیتی ٻیٹھے وے، الیکشن سرچ کریسو۔ اے مختلف پوسٹر آویسن۔ ہݨ اتھاں تساں کیا کرݨا ہے، کوئی پوسٹر سلیکٹ کرݨا ہے، اتھاں اپݨے کینڈیڈیٹ دی تصویر لاوݨی ہے، پارٹی دا ناں لکھݨا ہے تے تہاݙا بینر تیار تھی ویسی۔ میں مثال دے طور تے ایکوں کلک کرینداں۔ اے جی آ ڳئے۔ اتھاں جی میں لکھ ݙینداں میری پارٹی۔ جنرل الیکشن ڈیٹ ٹھیک تھی ڳیا، اتھاں ساݙی ڈیٹ آ ویسی جی 30 نومبر 2023، مثال دے طور تے۔ اتھاں اساں لکھ ݙیندے ہیں جی ووٹ فار لیپ ٹاپ۔ ٹھیک ہے، اتے ساݙی پارٹی دا ناں آ ڳیا، ایکوں ذرا اچا کر ݙیندے ہیں، مزید تھوڑا ایندا ٹیکسٹ ہی وݙا کر ݙیندے ہیں۔ اچھا، اے آ ڳیا ووٹ فار لیپ ٹاپ۔ تلو تساں اپݨی پارٹی دا کوئی سلوگن لکھ ݙیو یا من جانب لکھ ݙیو، جیڑھا کجھ اساں لکھدے ہیں۔ من جانب اہل علاقہ۔ خان گڑھ، کوئی وی اپݨے شہر دا ناں تساں لکھ ݙیو۔ اے جی پوسٹر تیار ہے۔ ایندے اتے کلک کریسو، ڈاؤن لوڈ کریسو، اے ڈاؤن لوڈ تھی ویسی۔ ہک ٻیا پوسٹر سلیکٹ کریندے ہیں، جیندے وچ اساں تصویر لیسوں۔ ہاں جی، ایکوں کلک کر گھندے ہیں۔ اتھاں اساں لکھ ݙیندے ہیں جی خانزادہ پاکستان۔ اے جی ساݙا امیدوار ہے۔ MNA آ ڳیا۔ اتھاں اساں الیکشن the debt رکھ ݙیسوں جی، فروری 23۔ ٹھیک ہے، اتھاں اساں لکھ ݙیسوں پارٹی دا ناں، میری پارٹی۔ اے جی، ہݨ تصویر کوں اگر چینج کرݨا ہے، اے تلو ریپلیس the option کھڑے تھیا، اے ریپلیس کریسو، تساں تصویراں چینج کر سڳدے وے، جیویں میرے کنے کھڑن۔ کوئی وی تصویر تساں اتھوں سلیکٹ کریسو، او سلیکٹ تھی ویسی۔ اوندے بعد کیا کریسو؟ ڈاؤن لوڈ۔ ڈاؤن لوڈ کریسو، تہاݙا پوسٹر تیار ہے۔